السلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي يقينن توهان ٺيڪ ٺاڪ هوندؤ توهان ڏسي رهيا آهيو Malakhra T V Malakhra T V منهنجو نه بلڪه توهان جو پنهنجو چينل آهي ملاکڙا ٽي وي کي توهان جي سپورٽ جي ضرورت آهي ۽ هي ملاکڙا ٽي وي جيڪي ڪامياب ڪرڻ لاء مونکي توهان جو ساٿ کپي مونکي پوري پوري توهان جي سپورٽ ڪري توهان لائڪ شيئر جي سپورٽ ڪيو ۽ ڪجهه دوست جيڪي ملاکڙا ڪرائيندا آهن انهن جي به سپورٽ جي اسان کي ضرورت آهي ڪجهه دوستن کي ته خبر نه آهي ته سوشل ميڊيا ڇا آهي يوٽيوب ڇا آهي ۽ ڪجهه دوست جيڪي آهن پنهنجو 25 30 هزار روپيا خرچو ڪري ويڊيو ٺهرائي مووي ٺهرائي پنهنجي گهر رکي ڇڏيندا آهن اها ڪهڙي ڪم جي دوستو توهان مون کي ٻڌايو اها ڪنهن جي ڪم جي ٿئي ٿي جي 25 30 هزار جي مووي بنائي ايترو خرچو ڪري پنهنجي گهر ۾ رکي ڇڏين اڄڪلهه سوشل ميڊيا جو دور آهي ڪير ٿو مووي ڏسي توهان مون کي ٻڌايو ۽ اهي اسان سان رابطو ڪن اسان کي ٿوري سپورٽ جي ضرورت آهي اهي سپورٽ ڪن ته انشاء الله انهن جا ميلا ملاکڙا اهي مووين وارا جيڪي آهن اهي سوشل ميڊيا تي اچن پوري دنيا ڏسي جيئن انهن جا ميلا به مشهور ٿين انهن جو نالو ٿئي ۽ هاڻ توهان کي ميلو ڏيکاريندس سيد حسن علي شاهه جو ۽ ميلي جو ٽيون ملاکڙو ڏيکاريندس. هاڻ هلنداسين ملاکڙي طرف ۽ توهان جو پنهنجو مير حسن سولنگي توهان دعائن ۾ ياد رکجو. هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙي کي لائيڪ شيئر ۽ بلڪل ڪمينٽ ڪرڻ نه وسارينجو. هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ۽ ميري جو مالڪ آ وڏو لال بخش خان سولنگي ۽ محمد حسن خان مهر ۽ فقير ۽ شاهنواز سولنگي ان سولنگي جي وڏي جاکوڙ آ ۽ وڏي ڪوشش آ نوجوان قيادت جي جن ۾ پهلوان گلبار ڀنڀرو الاهي بخش مري شبير بلوچ ۽ چڪور ڀنڀرو جان محمد مگرو غفور چانڊيو. پهلوان جان محمد مڱريو، عبدالغفور چانڊيو، چانڊيو ۽ مڱريو تمام ڀلي جوڙي آ ٽي نمبر جي. ڌارا پيو ڪري چانڊيو وري قابو ٿا ٿيو مڱريي کي، مڱريو قابو ٿي ويو، واضح مقابلو آ مڱريو چانڊيو سخت مقابلو، پهلوان چانڊيو مڱريو ٽي نمبر جي بهترين جوڙي آ، وري مڱريو ٽنگائي پيو بچي پيو پهلوان چانڊيو. واھ وري چاڙهي وارو ڪيو واھ وري چاڙهي رب لڻ واھ جو مقابلو آ پهلوان مڱريو چانڊيو سخت مقابلو آ وري قابو ٿا ٿيو مڱريي جو مڱريو قابو ڪريو ڇڏيا پيو پهلوان چانڊيو سخت مقابلو ڀلي جوڙي آ پهلوان مڱريو چانڊيو ٻئي ڪاريگر پهلوان قابو ٿيو قابو آ مريو واھ قابو ٿيو واھ واھ مڱريا تنهنجا بچڻ واھ چانڊيا تنهنجا چاچا سخت مقابلو. پهلوان تمام بهترين جوڙي آ ڀلي جوڙي واھ جو مقابلو آ سخت مقابلو آ ڀلي جوڙي مڱريو چانڊيو ڪاريگر جوڙي ٻئي ٻئي ڪاريگر پهلوان قابو ٿا ٿيو واھ واھ هاڻ تنهنجي مرضي هاڻ تنهنجي مرضي آ هڻي ڇڏي تنهنجي مرضي. اتي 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 ڌڪ اتي ڏبو هن دل کي ئي ڏس ڏيو. واھ اهو پهلوان چانڊيو جنهن واھ جو ماريو مڱري کي انعام ڏيو چانڊيي کي پهلوان چڪور ٻنڀرو ۽ انهن جو بلوچ. ۽ پهلوان ٻنڀرو سخت مقابلو آ ٻنهي پهلوان جو. واھ ته عبد ڪونهي آ. ڀلي جوڙي آ تمام بهترين جوڙي آ انعام ڏيو عبدالغفور چانڊيي کي مهمان گرامي تشريف فرمان ملاکڙي ۾ آيل مهمان کي ڀليڪار ۽ موسٽ welcome چوندا ملاکڙي اچڻ تي مهربانيون اميرن شوقينن جون. رجب خان مري نجف خان مري انعام ڏنو آ منهنجي استاد کي. مهربانيون نجم خان مري جون. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان بمبرو ۽ بلوچ سخت مقابلو آ. ڀلي جوڙي آ. بهترين جوڙي پهلوان بلوچ. هيڏانهن نارو تياري ڪندو نارو. پهلوان جو مقابلو جاري آ. سخت مقابلو قابو ٿا ٿيو مريو آ قابو ٿي ويو. واھ جو مقابلو پهلوان بلوچ ۽ پهلوان بمبرو ٻئي ڪاريگر پهلوان ٻئي ڀلا پهلوان سخت مقابلو. پهلوان بمبرو ۽ پهلوان سخت مقابلو انعام ڏيو عبدالغفور چانڊيي کي تجربو پهلوانن جو. ميلو سائين حسن علي شاهه جو وڏي پيماني تي ملاکڙو آ. ميلي جو مالڪ وڏو لال بي خان سولنگي ۽ فقير شاهنواز خان سولنگي. ڀلي جوڙي ۽ وڏو محمد حسن خان مهر صاحب تشريف فرما ملاکڙي ۾. ڀلي جوڙي آ پهلوان مڱريو، هيڏا پهلوان بلوچ ۽ چڪور ڀنڀرو. بلوچ ۽ پهلوان ٻنڀرو ٻئي ڀلا پهلوان، انشاء الله فيصلو ٿيندو، ٻئي ڪاريگر پهلوان، قابو جاتو، قابو ٿيو، قابو آ، پهلوان چڪور ٻنڀرو ۽ پهلوان بلوچ ڀلي جوڙي آ، سخت مقابلو آ. آ بلوچ آ بلوچ قابو ٿيو ٿيو آ قابو ٿيو قابو آ قابو آ فيصلو واه وري کسيو بمبرو بمبرو کسيو پهلوان بلوچ ۽ بمبرو گڏجي وڃو گڏجي وڃو آ بلوچ قابو جا ٿيو آ قابو آ انعام جو غفور چانڊيو قدر ڪيو چانڊيو سخت مقابلو پهلوان جو پهلوان بلوچ ۽ پهلوان ڀلي جوڙي واهه جو مقابلو آ پهلوان بلوچ ۽ پهلوان بمبرو هٿ ڍرا ٿي ويا. ٻنهي پهلوانن جا هٿ ڍرا. سخت مقابلو آ. بلوچ 12 پيو ڪري بچي پيو بمبرو. وري قابو جاٺو بمبري جو. بمبري قابو ڪيو آ. ڇڏائي پيو پهلوان بلوچ. ڀلو مقابلو آ. سخت مقابلو. قابو جاٺو قابو آ قابو آ. وري او واه آ بلوچ. آ بلوچ آ بمبرا انعام جو غفور چانڊيي کي. قابو ٿيو قابو ٿيو قابو ٿيو قابو آ قابو آ واه واه اهو بلال بلوچ جنهن واه جو ماريو بمبري کي واه بلوچ واه. ڀلو جوڙا بلان گلبهار بمبرو بمبرو ۽ بلان مري. الائي پشت مري گلبهار بمبرو ٻئي ڀلا پهلوان ۽ ڌڪن جي موڪل هي ٻنهين کي ڌڪن جي موڪل هي. الائي پشت مري مري ڀڄ نه پناهه ٿو ڏياري گچ وڃ. ڀلي جوڙي آ تمام مقابلي واري جوڙي پهلوان واه مري 12 پيو ڪري بچي پيو بمبرو واه آ بمبرا مري. وري قابو ٿا ٿيو، واهه وري قابو ڪريو، قابو ٿيو، قابو آ، قابو آ، آ، واهه جو مقابلو آ، پهلوان سخت مقابلو، پهلوان مري ۽ پهلوان ٻنڀرو، روڪ، واهه. پهلوان کي ڀلي ڪائي لطيف يا مريدن، سخي مرد مجاهد. ماجد علي خان رسڪاڻي صاحب ۽ محترم جناب. خان رئيس ان کي اسان ڀليڪار ۽ موسٽ welcome چون ٿا ملاکڙي اچندي رئيس ماجد خان رسڪاڻي. سخت مقابلو آ پهلوان جو مقابلو جاري آ آ بمرو قابو ڪيو بمرو واه واه بمرو واه پهلوان بمرو ۽ پهلوان مري. واه مري تنهنجا بچڻ واه ببرا تنهنجا وارا واه لڳي تاري لڳي تاري لڳي تاري واه بابا رئيس ماجد علي خان ۽ فقير موڙ پوڌو فقير شاهنواز خان ته مهمان گرامي اڃا پهچن ٿا ۽ پهلوان سڏ کان سوا نه اچو جنرل سيڪريٽري مير حسن ٻنڀري جو حڪم آ پهلوان ڍولڻ ملوکاڻي انعام گلبهار ڏي مل کي خدا جو قسم ڏسندو هلي ڦٽائي جو ملو ٻنڀري جو ٻنڀرو مل آ ٻنڀري کي انعام ڏيو قدر ڪيو ٻنڀري جو پهلوان ڍولڻ ملوکاڻي ۽ پهلوان واهه جو مقابلو آ پهلوان ملوکاڻي ۽ پهلوان بجلي پهلوان اسماعيل واهه واهه بجلي واهه. اهو پرڻ بجلي مل هوڏانهن زرداري ڇڪي پيو لالو ۽ زرداري. ڌماڪو پرويز حنيف خاصخيلي، ڌماڪو پرويز ۽ حنيف خاصخيلي ۽ پهلوان کي منهنجي اپيل آهي پهلوان رس نه ڪيو قاسم بيگم. مان گهڻي تڪڙ ڇڏي وڃ نه ته پوء سزا ملندو. پهلوان جو مقابلو در واهه پهلوان ماريو ڊکڻ پهلوان ڌماڪو پرويز ۽ پهلوان حنيف خاصخيلي پهتو آ رئيس ماجد علي خان لسڪاڻي هن علائقي جي معتبر هستي سهڻي صورت ان کي اسان ڀليڪار ۽ موسٽ welcome ڏنا. مهربانيون هڪڙو منٽ فقير خاموش خاموش گو فقير گو فقير. رئيس ماجد علي خان لسڪاڻي، رئيس اسد علي خان لسڪاڻي جن انعام موڪليو آهي سائين حسن علي شاهه جو صدقو هڪ 1000 رپيا. مان سائين حسن علي شاهه جو اهڙي تاڙي وڄائي نيا آباد خبر پئي لڳي تاڙي نعرو حيدري. رئيس اسد علي خان لسڪاڻي، رئيس ماجد علي خان لسڪاڻي مهربانيون جن 1000 انعام موڪليو آهي. پلان پري ڌماڪو مهربانيون ريسنيون جن اسان جو قدر ڪري اسان ڏي انعام موڪليو آهي ان جون مهربانيون پلان ڌماڪو پرويز ۽ پلان حنيف خاصخيلي. واھ واھ جو مقابلو پلان جو سخت مقابلو ڀلي جوڙي آ پلان خاصخيلي ۽ ڌماڪو ۽ گلبهار بمبري کي نامو قدر ڪيو بمبري جو ڏسجو علي ڀٽائي ۾ ملون بمبري جون ته بمبرا مل ڇا آهن خدا جو قسم ڏک آ بمبري اهڙو مل 300 200 کڻڻ کي ٻاهي مان انعام جو دل کولي بمبري کي پهلوان جو مقابلو جاري آ پهلوان حنيف خاصخيلي ڌماڪو پرويز آ خاصخيلي ڪيڏانهن ويا تنهنجون کپري واريون ملون آ خاصخيلي قابو ٿيو بمبريو قابو ٿيو. قابو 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 ڌماڪو قابو ڪريو قابو ٿيو مريو مريو آ خاص ڪري مرسي ڪر مرسي ڪر واھ واھ جو مقابلو پلانو سخت مقابلو بڑي جوڙي مقابلو جوڙي قابو نا تو قابو آ قابو واھ سخت مقابلو پهلوان واھ جو مقابلو مهرباني رئيسنيون رئيس ماجد علي خان لسڪاڻي رئيس اسد علي خان لسڪاڻي منهنجون مهربانيون جنهن 1000 اسان ڏي انعام موڪليو آ مهربانيون ڀلي جوڙيو جاري ڪريو نويد بلوچ نويد بلوچ جاري ڪريو واھ جو مقابلو آ مهربانيون محمد مراد خاصخيلي گهوڙي نام گلبار کي. واھ ڀٽائي لاء تعريف ڪرائي پهلوان کي مير حسن ٻٻري نويد بلوچ گلبار ٻٻري کي پهلوان جو مقابلو جاري آ فيصلو ادار دبي دبي واھ قابو جاتي قابو آ ڀريو ادا هٿ نه ڪڍو هٿ نه ڪڍو واھ واھ پهلوان خاص ڪري ادا خاص ڪري ماريو هيڏا خاص ڪري حنيف ماريو حنيف ماريو تو ڪري هن کي ڀل نه هجي مون سان مير حسن ٻٻرو گڏ آ پهلوان حنيف ها جيڪو ڪرندو وڃي مل سو ڪپڙا پائي. واھ پهلوان جو مقابلو جاري آ. پهلوان سخت مقابلو آ. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان آ خاصخيلي آ خاصخيلي قابو جاتو قابو آ مريو پهلوان خاصخيلي حنيف ۽ پرويز ڌماڪو واھ ادا ماريو حنيف خاصخيلي ماريو حنيف خاصخيلي واھ حنيف واھ. ته ملن جي لاء نه پهلوان جاري ڪرڻ مير حسن ۽ وسيم اختر آرائين صاحب پهلوان جو مقابلو جاري آ ڪلهه کان وٺي اسان سان گڏ آ وسيم اختر آرائين واهه جو مقابلو آ بالم ڀيل ڀيل ۽ چانڊيو سخت مقابلو آ آ قابو ٿا ٿيو قابو ٿيو ادا هٿ نه ڪڍ هٿ نه ڪڍ هٿ نه ڪڍ هيڏانهن هٿ نه ڪڍي گهٽو ڪونه ڏبو مل سڌي وڙ يا ٿا وارا پاسا پٺا مل ڏيکار. حضرت علي ببر کي. ٻٻر جو قدر ڪيو. پهلوان بالم ڀيل، عبدالواحد چانڊيو، واهه واهه پهلوان بالم، واهه بالم. پهلوان سڪندر لاسي ۽ پهلوان. پر بل ٻٽي ٻٽي جوڙ پهلوان تڪڙ نه ڪجو. پهلا پهلوان پهلوان لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان نويد بلوچ ۽ پهلوان سڪندر لاسي سخت مقابلو آ. بلوچ بلوچ ۽ پهلوان لاسي ٻئي برابر آهن. ڀلي جوڙي آ. واه واه بلوچ واه. قابو ٿا ڪمري آ قابو ٿيو. قابو ڪريو بلوچ بلوچ قابو ڪيو ڇڏائي پيو پهلوان. سخت مقابلو آ. تمام ڀلي جوڙي آ. پهلوان نويد بلوچ ۽ پهلوان سڪندر لاسي لاسي ۽ بلوچ ڀلي جوڙي. انعام ڏيو پهلوان کي. قدر ڪيو پهلوان جو. پهلوان کي انعام ڏيو. قابو ٿا ڪمري آ قابو ٿيو. واه واه لاسي واه اهو لاسي اهو لاسي اهو لاسي تي ٻورو وڌو نويد بلوچ کي پهلوان محمد چانڊيو چانڊيو ۽ پهلوان پهلوان جو مقابلو جاري آهي. منسيء کي ادا هڪڙو منٽ اڇا آهي آ ته مهمانن کي اجرڪون پارائيندو ميلي جو مالڪ ۽ وڏو لال بخش خان ۽ سولنگي آيل مهمان ماجد علي خان ۽ رسڪاڻي صاحب ۽ اسد علي خان رسڪاڻي صاحب انهن کي اجرڪون پارائيندو وڏو لال بخش سولنگي. ۽ وسيم اڪبر آ پهتو محترم جناب رئيس گلزار خان. آ وڏو محمد حسن ماهر اجرڪ. رئيس گلزار خان کي اجرڪ ۽ ماجد علي خان لسڪاڻي صاحب کي اجرڪ، اسد علي لسڪاڻي صاحب کي اجرڪ ۽ آرائين صاحب اسان جو انهي لاء به اجرڪ آ، آرائين صاحب لاء به اجرڪ. اڃا اڳيون مهينو ٿيون قانون جي ڀڃڪڙي تان عهديدار ڪندو پوء ڪيئن ڪندو رهندو؟ اڃا رضا ڪي مل ڪونهي، ملن جا چار پنج رهيا پيا آهن. مير حسن خود ضلعي جو ڌڻي اچي ڏنو پهلوان ملاح پهلوان پهلوان گلزر زرداري لالا غلام حسين لالا غلام حسين پٺاڻ گلزر زرداري واهه زرداري گهمائي پيو بچي پيو پهلوان پٺاڻ واهه جو مقابلو آ آ لالا ادا نه ملڪ ادا نه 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 ملڪ ادا ادا نه گلر گلر نه هيڏا گل زرداري هيڏا ملڪ ادا ملڪ ادا ريموٽ وٺ ريموٽ وٺ اهي قانون ادا هيڏا جنرل سيڪريٽري چوندو نه ته ٻيا آر سنگھ زرداري اهي نه ڪر پر لالو اسان جو پنهنجو آ ٻچو آ ان جي ڪري ته وڏي بادشاهي آ. مل سڌي ڪر. پهلوان جو مقابلو جاري آ. اڃا اهو پرديسي پهلوان ويٺو آ. لاڙڪاڻي جو آ. اصغر وانائي مغيري اصغر مغيري اهو پهلوان ويٺو آ ۽ مهمان آ ان جي مل ڪرائبي انشاء الله. واھ ائين ڪر ائين ڪر. ماريو پهلوان لالا غلام حسين جاري ڪندو رزاق ملاح رزاق ملاح جاري ڪندو پهلوان ڍول هيلو پهلوان شمن ڊوٺل شمن ڊوٺل انهي کان پوء مير سني مل ٿيندي حاجي ڀاڳي کان پوء مير سني مل مير سن جنرل سيڪريٽري آ ضلعو سانگهڙ واھ واھ پهلوان حاجي ڀاڳيا شمن خيال ڪجا حاجي ڀاڳي شھر جو ھٿ اتي پئجي ٿو وڃي. پهلوان مير حسن ڀٻرو ۽ پهلوان اخان محمد شورو آباد ڀٻرو ضلعي سانگهڙ جو آ جنرل سيڪريٽري نئين پارٽي پهلوان مير حسن ڀٻرو ۽ پهلوان اکاڻ محمد شورو آ ضلعو ڄام شورو. پهلوان اشورو ۽ پهلوان ڀنڀرو. پهلوان شورو ۽ مير حسن ڀنڀرو ان جا ڍڪ پراڻا آهن. آ پهلوان ميلي جو ادا. مل تي هڪڙي پهلوان. پهلوان خان محمد شورو ادا پهلوان هاڻي بي حالي بي حالي شورو ۽ پهلوان بمبرو بمبرو شورو ڪابلي دوريا. رئيس گلزار خان ڪلوئي صاحب تشريف فرما ملاکڙي ۾ رئيس گلزار خان ڪلوئي صاحب کي ڀليڪار ۽ موسٽ welcome ٿيندا ملاکڙي چوندي رئيس گلزار خان ڪلوئي صاحب پهلوان بمبرو ۽ پهلوان شورو قابو ٿا ڪيو شورو کي شورو قابو ٿي ويو ها واه واه پهلوان شورا ٿيندا وارا واه بمبرا ٿيندا بچ وري بمبري ملڻ لاء بچي ويو شورو وري قابو ٿا ڪيو بمبري کي واه وري بمبري ملڻ لاء بچي ويو شورو شورو ۽ بمبرو ڀلي جوڙي ٽاپ جي جوڙي. ڀلا ٻئي پهلوان، ٻئي نوان جوان، ٻئي ڪاريگر، لڳي تاري، لڳي تاري، لڳي تاري. پر رئيس گلزار خان ڪلوئي صاحب جون مهربانيون جنهن انعام موڪليو آهي 500 رئيس گلزار خان ڪلوئي صاحب. حاجي رسول بخش ڪلوئي اسان ملن جو مهربان هو ۽ اسان ملن جون وڏيون خدمتون ڪندو هو. حاجي رسول بخش خان ڪلوئي. ان جو فرزند آ ۽ يو سي چيئرمين آ رئيس گلزار خان ڪلوئي پلان مريو قابو ٿي ويو بمبري قابو ڪيو سڏا ۾ شورو شورو بمبرو سخت مقابلو آ بمبرا آ شورا آ شورا آ بمبرا وري اندران اٿندا پاسائو قابو ڪريو شورو وري مٿان جاڙو جاٿو بمبري جو قابو ڪريو بمبري قابو ڪيو آ سڏا ۾ شورا شورو بمبرا قابو واه واه پر شورا واه شورا لڳي تاري شوري جا لڳي تاري شاهد ملا ننڍو بلا شاهد ملا خان ڀلو جوڙا سخت مقابلو. شاھ موسيٰ شاهنواز رئيس ماجد علي خان کي اجرڪ رئيس اسد علي خان کي اجرڪ ۽ چيئرمين يو سي رئيس گلزار خان کي اجرڪ ۽ شاهنواز سولنگي پاران آيل مهمانن کي اجرڪون. پهلوان شاهد ملاح ۽ زرداري لڳي تاڙي لڳي تاڙي آيل مهمانن کي اجرڪون فقير شاهنواز جون. اهو پهلوان شاهد ملاح جي واڙيو ماريو پهلوان. پهلوان لاڙڪاڻي جو پهلوان آ تمام پهلوان پهلوان غفور واه پهلوان مقابلو جاري آ پهلوان واه پهلوان مغيري ۽ پهلوان ملاح ملاح ۽ مغيري ٻئي ڀلا پهلوان مغيري لاڙڪاڻو ملاح ضلعو ٺٽو واه واه پهلوان مغيري واه اهو مغيري پهلوان رهبو مير سمي چيو رهبو ڪير به ڪونه سڀ مڙي ويندو جي رهجي ويو ته توهان کي ڪرايو ڀاڙو آئون ڏيندس ۽ ملون ته گهر ۾ نه ڪيو پهلوان واه ماريو پهلوان اسماعيل مغيرو هيڏا چڪور ٻنڀرو چڪور ٻنڀرو ۽ پهلوان بلوچ ننڍڙو بلوچ ۽ چڪور واه ماريو چڪور ادا بس بس چڪور چڪور بس هيڏا ماريو قاصد چڪور بس گهڻي مدد علي ٻٻر پهلوان ٿورو انعام وٺندا هلندا وڃو رئيسن کان اميرن کان ها انعام وٺندا هلندا وڃو. مهمان گرامي پهچن پيا اڃا ملاکڙي ۾ مهمان کي انعام ڏيو مهمانن جو. 10 20 50 سئو جيڪو سڙي سگهي هتان کان. اهو ننڍڙو يتيم آ، شاهنواز جاوري جو پٽ آ، هن کي انعام ڏيو. پهلوان مدد علي ٻٻر، ادا غلام حسين، غلام حسين ٿورو هيئن ڪيو هن ملهه تي پيري ملهه. واه مقابلو جاري آ، پهلوان مدد علي ٻٻر، شوڪت علي خان، واه مارو مدد علي. بي پوء اڳيو پوء اڳيو ڇالا نه سڪندو ڪهڙو مڃڻو اٿو. سڀ ملي ويندو پر ان مڱيو ۽ چاهيندو ڀلي جوڙي چئي نه مري انعام ۾ چڪو لڳي قدم کي پهلوان. انعام ۾ ڍورو ملکاڻي کي. پهلوان جان تياري ڪندو گلبهار پنڌرو گلبهار ۽ سڀني کان اڳ ۾ ملڪي گلبهار پنڌري کان پوء ڀارت جو نمبر آ ۽ اهي ملڪ ڪو به نه اچي. پهلوان منگيرو ۽ چانڊيو پوء پهلوان رشيد جو گو گو وا ادا نه ايا ملڪ ادا نه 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 چانڊيا نه ملڪ ادا ملڪ ادا غفور نه ملڪ ادا هو فقير ويٺو فقير اچارا ملڪ ادا شاهنواز اچارا ملڪ ادا ملڪ ادا ادا ويهي رهو پهلوان خدايا ڪهڙو ملاکڙو ڪهڙو مڱرو ۽ چانڊيو. آگي شر پهلوان ٿورو پويان رسي ڇڏيو ۽ شوري کي انعام ڏيو. شوري جو قدر ڪيو پرديسي آ. پهلوان حاجي ڀاڳيو شر حاجي ڀاڳ. حاجي ڀاڳيو شر الله بخش پنهنجو انعام وٺي الله بخش الله بخش مفتي جمعدار پنهنجو انعام وٺي الله بخش. پهلوان عبدالواحد چانڊيو ۽ پهلوان بالم واه. بالا ٿو ڏسندو پر ائين نه ٿيندو اٺ اٺ جوڙا بيٺو هوندو پر ملڪ ڪٿان ڏسي سگهندو ۽ مجبور نه ڪيو ائين نه ڪيو پهلوان مل ٻه ٻه جوڙ ويو پهلوان حنيف خاصخيلي. امتياز علي خان لسڪاڻي صدر پريس ڪلب نئين آباد، رئيس Saleem Khan Liskani, Dharti T V, reporter Jam Nawaz Ali جن مون ڏي انعام موڪليو آهي 200، رئيس امتياز علي خان لسڪاڻي صاحب صدر پريس ڪلب نئون آباد ۽ رئيس سليم خان لسڪاڻي ڌرتي ٽي وي، رپورٽر ڄام نواز علي ۽ جن پنهنجي عهدي ۾ ويٺل اداري ۽ انعام موڪليو آهي ۽ حنيف خاصخيلي. پهريان ڌماڪا حنيف خاصخيلي ۽ پهلوان مهربانيون پهلوان بعد مقابلو خان من شوري جون مهربانيون جنهن هلي اچي پنهنجي انعام مان اسان کي انعام ڏنو خان من شورو هن جون مهربانيون پهلوان بعد مقابلو پهلوان پرويز ڌماڪو ۽ پهلوان حنيف خاصخيلي پرويز ڌماڪو حنيف خاصخيلي پهلوان ۽ پهلوان ائين نه ڪيو رئيسن جو چوڻ آ ٻه جوڙ مڙيو اسان رات تائين ٽانگو ٻڌل هو پهلوان جيڪي ڪريان سي ڪپڙا پائن جيڪي ڪريو پهلوان سي ڪپڙا پائن پهلوان باز جو مقابلو انعام جو جان من مڱري کي قدر ڪيو پهلوان جو سخت مقابلو آ حنيف خاصخيلي ۽ پهلوان پرويز ڌماڪا ڌماڪا پرويز ڪاميٽا ڪمريا ها ها پهلوان پرويز اهو پرويز هن پهلوان ملا هو بيو اڃا مل تي گلبهار جي مل ٿيندي پوء ٻيو مل تي گلبهار جي سڀني کان پهريان مل ٿي پر ڏکائي مل ويهندي نٿا واه اهو ملاح ماريو ميرحسن تون اردو مقابلو ڪندا پهلوان نويد بلوچ نويد بلوچ ۽ پهلوان سڪندر لاسي سڪندر لاسي ۽ پهلوان نويد بلوچ پهلوان نويد بلوچ سڪندر لاسي باجو مقابلو پهلوان جو انور انور تون غلط ٿو ڪرين پهلوان جو مقابلو جاري آهي پهلوان باجو مقابلو پهلوان حنيف هلا پهلوان سخت مقابلو آ واه پهلوان لاسي اهو لاسي ماريو لاسي لڳي تاري لاسي جي لاء لڳي تاري ماريو لاسي سڪندر لاسي هلا پهلوان گل بهار ٻوٻو گل بهار کان پوء تياري ڪندو پهلوان خان منصور ۽ پهلوان پهلوان گل بهار ٻوٻو ۽ پهلوان تمام ڀلو جوڙو پهلوان ٻنڀرو ۽ پهلوان سخت مقابلو آ مري مري ۽ ٻنڀرو ڀلي جوڙي آ پهلوان. پهلوان جو مقابلو جاري آ پهلوان گلبهار ٻنڀرو. واهه جو مقابلو آ. قابو جا تو آ قابو ٿيو آ بدرو واهه واهه پهلوان گل بهار واهه واهه گل بهار واهه روڪي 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 واهه بمبلا ڇڏيندا ڪونه. اهو پهلوان گل بهار بمبلو ۽ جنهن واهه جو ماريو پهلوان. اهو پهلوان يوسف منسي جنهن واهه جو ماريو ۽ پهلوان حسين. مغيري ۽ بابا رزاق ملاح ضلعو لاڙڪاڻو ۽ ضلعو ٺٽو. پهلوان تو حسين مغيري ۽ جنهن واجو ماريو رزاق کي. پهلوان ٿورو پويان ويهي رهو لالا غلام سنگهه پٺاڻ. پهلوان ادا ويهي رهو ويهي رهو ويهي رهو پهلوان ويهي رهو پهلوان لالا غلام سنگهه پٺاڻ ۽ پهلوان رئيسن مهربانيون رئيس اميرن نوابن رئيس ماجد علي خان لسڪاڻي صاحب رئيس اسد علي خان لسڪاڻي صاحب هر مل کي سو سو انعام ٻه سو ادا نه آيا مل کي نه نه نه. پهلوان جو انعام جو پهلوان پهلوان مير حسن ٻٻرو مير حسن ٻٻرو ۽ پهلوان خان منصور ڀلو جوڙا تمام بهترين جوڙا انعام جو پهلوان جان من مڱري کي ڪڌو ڪيو حنيف خاصخيلي انعام جو پهلوان بجلي کي هن لاڙڪاڻي پهلوان هن کي نگر مغيرو ۽ مير حسن ٻٻر جو بل نه ٿيو افسوس آ انشاء الله مير حسن جو بل ٿيندو لالا غلام حسين پٺاڻ لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان ڪولر جبل واھ واھ جو مقابلو آ پهلوان سخت مقابلو لالا غلام حسين ڀلي جوڙي واھ واھ پهلوان لالا واھ واھ سهڻا واھ لالا غلام حسين امير ڀائي خاص ڪري سو انعام ڏنو. جنهن 200 انعام منهنجي لاء 200 منهنجي استاد جي لاء ۽ سڀاڻ هوندو آخري ملاکڙو سڀاڻ پلو انعام سڀاڻ هوندا واھ چڪور واھ هيڏا ڪونه ماريو هيڏا چڪ. ڀلو ملو ڪريو پر نويد بلوچ ڀلو ملو ٻئي ملو ڪريو بلوچ پرديسي آ ۽ چاچو لونگ ان کي وٺي ٿو وڃي سڀ امير انعام ڏنا. ويرو ويرو. واھ مهمان آ پرديسي آ بلوچستان جو بلوچ ان کي به انعام ڏنا امير ۽ مولائي آهن حسيني آهن رئيس ماجد علي خان رئيس اسد علي خان ۽ رئيس گلزار خان ڪلوئي پهلوان مير حسن ٻٻرو ۽ پهلوان خان منصور انعام جو لالا غلام حسين کي قدر ڪيو پهلوان جو. پهلوان مير حسن ٻنڀرو ۽ پهلوان انشاء الله ڀلي جوڙي آ انشاء الله ان جوڙي جو بل به ٿي ويندو. ادا ڪريل آهي پر اٿندو پنهنجي حساب سان نه قتل ڪري ڪونه اٿندو سهڻا تون ڀلو پهلوان آهين پر قتل ڪونه ڪبي هي ملاکڙو امير ويٺا آهن هيڏي لکين ماڻهو آهن. ٻڪرو گدي ڪڏهن به نه ڪندو. ۽ شورو، خان من شورو ۽ پهلوان مير حسن ٻنڀرو، شورو ۽ ٻنڀرو تمام ڀلي جوڙي آ ۽ پويان حنيف ۽ غفور ٻئي رهيو، غفور حنيف تون ٻئي ويهي رهو، جنرل سيڪريٽري آ ۽ عهديدار آ هن جو ادب به ڪبو، پهلوان شورو شورو ۽ پهلوان مير حسن ٻنڀرو هن ٻارن ڀيلو ترڪاڙ چانڊيو واهه مقابلو آ پهلوان شورو ۽ ٻنڀرو واهه واهه شورو ۽ پهلوان ٻنڀرو ٻئي ڀلا پهلوان سخت مقابلو آ واهه وري ٻنڀري واهه قابو ٿا ٿو قابو آ وري اهو قابو ٿيو قابو آ آ شورو قابو آ قابو ٿيو ٻنڀري زوري ٻنڀري زوري ڪئي ڇڏيا پيو شورو شورو ۽ ٻنڀرو مقابلو جاري آ سخت مقابلو قابو ٿا ٿو ٻنڀرو واھ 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 پهلوان شورو واھ ادا ويلو ويلو هيٺ ويو هيٺ ويو هيٺ ويو هيٺ ويو واھ شورو شورو ماريو. هاڻ خان مان شورو گلبهار ٻٻري مقابلو ڪندا. ادا ويو ويو هيٺ ويو. انهيء ڪري ته اڳي ٿورو ڪونه ڏيندو هو اسان. اڳيان ويهاريندا ڪونه هو. ٻٻرو.